پنجگور ءِ کوچگی دمگ یونین کونسل کیلکور سید آباد ءَ گورنمنٹ گرلز ہائی سکول چہ بنیادی آسراتیاں زبہر انت۔ زانگ بہ بیت کہ اسکول ءَ سائنس ٹیچر نہ بوگ، آپ ءُ بجلی ءِ لین نہ بوگ ءِ وجہ ءَ اود ءِ نودربر ءُ استاد بازیں اڑ ءُ جنجالانی آماچ انت۔ منی اسکول ءَ سائنس ٹیچر ءِ کمی، آدگہ باقی مڈل اور ہائی سیکشن ءِ سجیں ٹیچر آئیگا نیاں، آ شہری ٹیچر لگتگاں، ادا مئے گاؤں ءَ آئیگا نیاں، مئے اسکول ءِ ہمے مسئلہ ایں۔ دومی مسئلہ ہمیش ایں کہ مارا آپ ءِ ضرورت ایں اور سردیں آپ نی، مئے کرا چنی آپ ءِ مسئلہ استیں۔ اور دومی مئے بجلی ءِ مسئلہ ایں، بجلی ءِ نیستیں، مارا سولر سسٹم دیگ بہ بیتیں۔ اور مئے اسکول ءَ کلاس روم ءِ بھی کمی ایں، کلاس روم کم ایں، پنچ کلاس ایں، پنچیں کلاساں تک ءَ نوں آئی بوتا، ایشی ءِ واسطہ مارا سک باز چی ءِ ضرورت ایں، کلاس ءِ ضرورت ایں۔ کلاس بدے، مارا باجی بدے، مارا کولر بدے، مارا تھرماس بدے، مارا پنکھا بدے۔ بجلی نیستیں، ٹیچر بھی میگا نیستیں، مئے راہ بھی دوریں۔ پنکھا بھی میگا نیستیں، سردیں آپ بھی میگا نیستیں اور میگا ٹیچر بھی نیستیں۔ عکس کشوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔